گورنمنٹ کالج برائے خواتین چوڑا موڑ۔ اساں کی اجازت ملی ہے جی، ہن اساں جلنے آں کالج نے اندر۔ اس نا راستہ، اے روڈ توڑو توڑ او پار بلڈنگ تک جانی ہے۔ اتھا چھانگا مانگا اتنا ہے نا، جنگل اتنا زیادہ ہے کہ اساں کی اتھا کچھ نظر وی کونی آئی رہیا۔ اتھا کوئی مشیناں آئیاں سن پچھلیاں دناں وچ، انہاں مشیناں اس زمین کی پٹیا ہے۔ اتھا وی کچھ وی نہیں نظر اچھنا سی ہے۔ جسا صورت حال بن ہے نا، اسا سیم ٹو سیم اپر صورت حال سی۔ بھائی شوکت صاحب ہے تے بھائی ابرار صاحب ہے، انہاں نے کوئی ایدا سو کیمرہ ماری تے دسی سکنے ہو کہ اس نے حالات جس طرح اوپر ہے جنگل ہے اس طریقے نال سی، تے او جناب اتھے اس نے پر ورک کری دے۔ قصر یونیورسٹی تساں تکیا گراؤنڈ بنتا گھائے آلا۔ ہاں جی۔ اوہ جا گراؤنڈ ہوسی اتھے۔ اے اوہ جا گراؤنڈ ہوسی اتھے سن۔ 20,000۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت پھر حاضر ہاں جی ایک نویں ویڈیو کنی تے۔ تے اس ویلے موجود ہاں جی میں چوڑا موڑ، گورنمنٹ کالج برائے خواتین بیرون شہر، مین کہ اے کالج ڈڈیال شہر سوں باہر ہے۔ تے اتھوں تساں کی پتہ لگی گیا ہوسی کہ ڈڈیال شہر اچ وی کالج ہے۔ اے کالج موجود ہے جی چوڑا موڑ آبادی سوں بالکل ہی سائیڈ پر موجود ہے۔ اتھے اچھنی ہے جی سپیشل روڈ اس کالج واسطے۔ اج کل سسٹم ہوئی گیا موٹر سائیکلاں تے گڈیاں آلا، اور اس کالج نی اپنی بس وی ہے۔ سو اگر روڈ ہوسی ہے تے اتھے موٹر سائیکل گڈیاں وی جائی سکنے اور بس وی جائی سکنی ہے۔ ڈڈیال کالجا سوں بعد اے دوسرا بہت ہی بڑا خواتین واسطے کالج ہے جیڑا اتھے تعمیر کیتا گیا سی، اور اس نی تعمیر وچ چاچا علی محمد نا بہت ہی بڑا ہاتھ ہے۔ اگے خواتین کی جانا پینا سی تعلیم واسطے ڈڈیال، اکثریت لوگ اس وجہ سے نہیں جانے سن کہ او افورڈ نہیں کری سکنے سن۔ ظاہر ہے گڈی نا خرچہ، موٹر سائیکل نا خرچہ، پٹرول نا خرچہ، اے تاں ایک چیز ہے ہی ہے۔ اس تو بعد ٹائم وی دینا۔ ظاہر اگر کسے نی بچی ڈڈیال جانی ہے، اسی کی لانا وی ہے، چانا وی ہے، او وی ٹائم لگنا ہے۔ سو اس وجہ سے اکثریت لوگ اپنیاں بچیاں کی کالج چ نہیں بھیجنے سن۔ تاں اس وقت چاچا علی محمد نے کوشش کیتی ہے، محنت کیتی ہے، تاں انہاں نے محنتاں پھل لیا تاں اے کالج بنتا سی ہے۔ تاں ماشاءاللہ اس کالج نی بلڈنگ بہت ہی پیاری ہے اور ایہہ جی کالجا نی بلڈنگ کدرے وی نہیں، جیڑی بلڈنگ اس کالجا کی دتی گئی ہے۔ چوڑا موڑ کالج کنڈور کی، خادم آباد کی، چھترو، بٹلی، سیاخ، بیلی پٹھار، انہاں علاقیاں کی زیادہ ٹچ کرنا اور ادھر لوکاں کی بہت ہی زیادہ فائدہ ہے، بہت ہی زیادہ فائدہ ہے۔ انہاں لوکاں کی اگے جانا پینا سی ڈڈیال۔ جسا اے کالج تعمیر ہویا، ادھر لوکاں کی ادھر اچھنا پینا ہے چوڑا موڑ، ذرا انہاں کی ڈڈیال نہیں جانا پینا۔ تاں انہاں کی اس لحاظ نال کافی بڑا فائدہ ہویا۔ ایک تاں اس کالج نی اپنی بس ہے، اگر او بسا پر نہیں جانے تاں او آپو وی اچھی سکنے۔ مین کہ اپنے گھرے وچ انہاں نے اے کالج ہے۔ اکثریت لوگ ماڑے کول پچھنے ہونے سن، جنہاں نیاں بچیاں ہونیاں سن، بھیناں ہونیاں سن، اس کالج نے بارے وچ کہ اے کالج کیسا ہے۔ میں آخیا کہ میں تاں ایک دو واری گیا، می کالج تاں ٹھیک لگا ہے۔ باقی اج میں سپیشل آیا ہاں انہاں پاپیاں واسطے، انہاں بھیناں واسطے، جیڑے لوگ اس کالج وچ انٹرسٹ رکھنے۔ تاں سو جلنے آں جی کالج نے اندر، اساں چیک کرانے آں اس کالج نی موجودہ صورت حال۔ اس کالج نی جانب قدم بڑھاؤ تاں سٹارٹنگ پوائنٹ وی تساں تکنے ہوسو سائن بورڈ لگا جی، گورنمنٹ کالج برائے خواتین ڈڈیال، بیرون شہر چوڑا موڑ۔ تاں اور اس نے گیٹ پر وی بورڈ لگا ہوا جی، گورنمنٹ گرلز انٹر کالج، خبردار، غیر متعلقہ افراد کا داخلہ ممنوع ہے۔ مین کہ غیر متعلقہ افراد اس کالج نے اندر نہیں جائی سکنے۔ اگر انہاں جانا ہے تاں اجازت کنی تے جانا جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ذمہ سیکورٹی کتنی رکھنی، بندہ اندر نہیں۔ کوئی بندہ اندر نہ جائے، غیر متعلقہ۔ ہاں، غیر متعلقہ۔ اگر کسے جانا ہوئے تے او اجازت کنی تے جاتی ہے۔ اساں کی اجازت ملی ہے جی۔ ہن اساں جلنے آں کالج نے اندر۔ فائنلی اس کالج نے اندر انٹری ہوئی چکی ہے۔ اس نا راستہ، اے روڈ توڑو توڑ او پار بلڈنگ تک جانی ہے۔ اور روڈ بالکل ہی پکی ہے، پر اس نے سائیڈ اگر تساں نظر مارو ہے، اتھا تاں بنتا ہویا جنگل ہی جنگل، چھانگا مانگا۔ اے پتہ وی کون چلی رہیا کہ دیوار اس نی کتھے ہے، حالانکہ اس نی چار دیواری ہے۔ اتھا چھانگا مانگا اتنا ہے نا، جنگل اتنا زیادہ ہے کہ اساں کی اتھا کچھ نظر وی کونی آئی رہیا۔ تے نیچے اساں گھاہ نی صورت حال چیک کرو ہے، تے گھاہ اتنا زیادہ، اتنا زیادہ۔ میں آخنا کہ پورے چوڑے نے تے خادم آباد نے اتھا ڈنگر وی آئی جان نا، او اتھوں گھاہ کٹی تے وی کنی جان، تے ڈنگر وی اتھا چھوڑی دین، گھاہ اے ختم نہیں ہون گیا۔ اے تے اس نی صورت حال اس سائیڈ آلی ہے۔ تے ادھر وی اساں کھبی سائیڈ جاں، اتھا اساں کی بن کچھ نظر وی کونی اچھنا کہ اتھا نی صورت حال کیا ہے۔ اس تو اگے اساں کی کچھ وی نہیں نظر اچھنا پیا۔ اتنا جنگل زیادہ ہے نا، اتنا جنگل زیادہ ہے نا کہ اتھا تباہی مچی ہوئی ہے۔ می ڈر لگنا پیا کہ اتھوں کوئی شیر ہی نہ نکلی اچھے، گدڑ ہی نہ نکلی اچھے۔ اے صورت حال تساں چیک کری کنو، اس نی چار دیواری بانے، انہاں بوٹیاں سوں نیچے ہے۔ پر اتھوں میں کھلی تے تکنا پیا، غور وی کرنا پیا، پر چار دیواری اساں کی نظر کدرے وی نہیں اچھنی پئی ہے، صرف جنگل ہی جنگل نظر اچھنا پیا۔ اگر میں اتھوں اگے جائی سکنا ساں تاں او تساں چیک کراواں، پر میں اتھوں اگے جائی نہ سکنا پیا، کیونکہ اتھا اتنا زیادہ جنگل ہے، اتنا زیادہ جنگل ہے نا کہ مکی ڈر ہی لگنا پیا کہ اتھی مڑی جلو۔ اے اس نی حالت نہ صرف سٹارٹنگ پوائنٹ پر ہے، اس کالج نے پورے احاطے ساں پھرو نا تاں توڑو توڑ ایہا صورت حال ہے۔ اس روڈ نے سائیڈ پر پھلاں نے بوٹے تے لائے گئے ماشاءاللہ، اور انہاں نال پھل وی لگا ہوا ہے اور خوبصورتی کی وی چار چاند لائی رہے۔ پر انہاں سوں جیسے ہی سائیڈ پر جاؤ، اتھا جا جنگل پیا ہونا، او جنگل انہاں نی مارنا تباہی۔ جتنی شو شاہ آیا نا، او ساری ختم کری اوڑنا۔ اتھوں اساں جیسے ہی اگے اچھنے آں، تے اتھا اساں کی پتہ چلنا کہ اتھا کوئی کم ہوئی رہیا۔ اتھا کوئی مشیناں آئیاں سن پچھلیاں دناں وچ، انہاں مشیناں اس زمین کی پٹیا، او دا پاپے وی لگے ہوئے، کم کاج وی کری رہے۔ تے اتھے تساں نیچے اگر جاؤ، تے ٹوٹلی جنگل ہے، ٹوٹلی جنگل ہے۔ اس اپنے حصے نی صورت حال جیڑی ایسی ہے، او سیم ٹو سیم جس بنے حصے نی ہے، اس حصے نی اسے طرح سی ہے۔ اے اتھا انہاں مشیناں وغیرہ لائی تے اس نی صفائی کیتی ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ خیریت ہے، شکر ہے، آپ سناؤ۔ اللہ نا شکر۔ کیا ناں ہے تساں؟ محمد شریف ناں ہے جی۔ کیڑی جگہ سو؟ تے بٹلی سوں جناب۔ تے اج کدھر آئے ہو کالج وچ؟ اج جناب کالج ساڑے بھائی شوکت صاحب ہے تے بھائی ابرار صاحب ہے۔ او انہاں نے کوئی اے دس تساں کیمرہ ماری تے دسی سکنے ہو کہ اس نی حالات جس طرح اوپر ہے جنگل ہے اس طریقے نال سی۔ تے او جناب اتھے اس نے پر ورک کری رہے تے ساڑی ڈیوٹی لائی گئی کہ اساں اس نی نگرانی کری رہے ہاں۔ تے انشاءاللہ اے دا بھائی ملوک صاحب ہے، اے اس نا پر کم کرسن اور اس نے مکال آسن۔ تے بیسیکلی تساں کی اس نا خیال کس طرح آیا؟ بیسیکلی ساڑے بھائی ابرار صاحب تے شوکت صاحب جناب نے کافی نے وزٹ کیتا، تکیا نے صورت حال، پرنسی صاحب نال ملے ہن۔ تے تکیا کہ اتھا صورت حال کافی خراب سی، جنگل سی، ساڑیاں بچیاں اتھے تعلیم حاصل کرنیاں پیاں۔ تے انہاں اس نا حوالے نال جناب کیتا گل، تے پرنسپل صاحب دسیا کہ اے پہلے ضروری ہے، تو انہاں جناب اس جگہ کی صاف کرایا اور اس وچ بچیاں واسطے جناب گھاس وغیرہ لگائی تے کہ بچیاں سے وچ پھرن تھوڑا تکن۔ اتھا ایک گراؤنڈ بنسی ہے؟ انشاءاللہ پورے گراس لگسی تے او صفائی ہوسی جناب۔ اے ہن موسم جس طرح سردی نا آیا، اس طریقے اچھی تے جناب ہن بچیاں اتھا باہر دھوپی وچ بہن پڑھن۔ تے اس ادارے نے بھی خوبصورتی ہے، بہتری ہے۔ ماشاءاللہ، اتھے ترقیاتی کم وی جاری ہے جی۔ ساڑے انکل ہے شوکت صاحب اور انہاں نی ٹیم ہے، او اتھا ورک کرائی رہی ہے۔ کچھ تاں اتھا ورک ہویا ہے، زمین تاں ہموار ہوئی گئی ہے، باقی اس نے وچوں پتھر کڈیا جائی رہیا۔ سو اس زمین وچ پتھر بہت زیادہ اور بہت ہی بڑا بڑا پتھر ہے۔ اے تاں تساں چیک کرنے ہوسو کہ اتھا ایک گراؤنڈ بنتا ہے، زمین انہاں ہموار کیتی ہے، اور اس نے بنی تساں کی اگر صورت حال چیک کراں، او صورت حال بہت ہی زیادہ خراب ہے، بہت ہی زیادہ خراب ہے۔ تو کھلی نا تاں اگے کچھ بھی نہیں نظر آئی رہیا کہ اگے کوئی چیز ہے یا کونی ہے۔ سفیدے نے بوٹے لگے ہوئے، او بھی اساں کی نظر کونی آئی رہے۔ او بھی جڑے نظر آئی رہے نا، اپروں پونبڑیاں نظر آئی رہے، تے نیچوں اساں کی کچھ بھی نہیں نظر آئی رہیا۔ آخنے اتھا جڑی صورت حال ہے سی نا، تے پہلوں اسے طرح سی ہے، اتھا بھی کچھ بھی نہیں نظر اچھنا سی ہے۔ جسا صورت حال بن ہے نا، اسے طرح سیم ٹو سیم اپر صورت حال سی۔ جنگل پیا ہوا سی ہے، تباہی مچی ہوئی سی ہے۔ پھر ساڑے انکل شوکت صاحب اتھا آئے، انہاں اس نی صورت حال چیک کیتی نا، تاں انہاں کی بہت ہی زیادہ دکھ ہویا، بہت ہی زیادہ دکھ ہویا اس کالج نی حالت تکی تے۔ پھر انہاں اپنے دوستاں یاراں نال گل کیتی ہے، تاں پھر انہاں اتھا اے کم سٹارٹ کرایا، تاں اور اس نی حالت بہترین طرف جائی رہی ہے۔ اے تاں جے سٹارٹنگ ہے، کچھ ٹائم بعد تساں چیک کریں، انشاءاللہ، انشاءاللہ بہت ہی زیادہ بہتر اور پیاری ہوسی ہے انشاءاللہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اللہ دا کرم ہے سرکار۔ کیا ناں ہے تساں نا؟ مالی ملوک، ملوک نرسری فارم قصر یونس۔ ہائے، ماشاءاللہ، بہت ہی خوبصورت ناں ہے جی۔ ہاں۔ تے قصر یونس اس تک کیا گراؤنڈ بنتا جی۔ گھائے والا؟ ہاں جی۔ اوہ جا گراؤنڈ ہوسی اتھے؟ اے اوہ جا گراؤنڈ ہوسی اتھے سر۔ 20,000 فٹ اسی گھاہ اتھے لا رہے ہیں سر۔ کیا پیمائش دسی نے اس نی؟ 20,000 سر۔ 20,000؟ جی سر۔ اونچائی تے لمبائی سارا کچھ؟ ہاں۔ چورس ہوسی ہے؟ چورس ہوسی۔ تے کتنے ٹائم وچ اسی تساں مکمل کرنا ہے؟ اسی سر جی، تناں چاراں دناں دے وچ مکمل کرنا ہے سر۔ تروں چوں دناں دے وچ۔ ہاں۔ تریاں چوں دناں وچ؟ تناں چوں دناں وچ۔ اساں اتھا تکنے آں پتھر بہت ہی زیادہ ہے۔ ہاں، سب سارا نکل جاسی سر، انشاءاللہ۔ نکل جاسی ہے؟ ہاں، سارا نکل جاسی پتھر۔ تے کہنے اتھا اساں جے اتھا گھاہ تساں لوائی رہے ہو، او اتھا کامیاب ہوسی ہے؟ جی سر، کامیاب، گھاہ کوئی ٹینشن نہیں۔ اس واسطے خالص مٹی نہیں چاہینی ہے؟ خالص مٹی پواساں نا سر جی۔ او جا اوپر پیسی ہے؟ ہاں، پیسی ہے جی۔ اے پتھر چکانے پینا سر، پتھر چکا کے اترے مٹی پاساں نا خالص۔ کتنے کتنے فٹ؟ 2، 2 انچی سر۔ کم بڑی تیزی نال جاری ہے۔ پاپا ہور اتھوں بٹے کڈی رہے، تے خالص مٹی اتھا چھوڑی رہے، اے پتھر اتھوں چایا جاسی ہے، تے پھر اس نے اپر مٹی بائی جاسی ہے، تے اس نے اپر گھاس لگسی ہے۔ اس گھاس لگسی ہے۔ تے گھاس کتھوں ایسی ہے؟ اے علی پور چٹھے تو سر۔ علی پور چٹھا، اذان چاکی تو۔ ٹھیک ہے یار۔ تے اس نی احتیاط کیا ہے نی؟ احتیاط کے پانی لانا سر، مشین وی لے کے دساں، شوکت صاحب ہوراں مشین وی دسی سر۔ مشین وی اتھے دیسن تے سارا کلیئر کرسن اتھے بندے اگر۔ کوئی اپنی طرفوں بوٹیاں نا گڈ ہوئی گیا جی، اگر اے سارا میدان بنی جائے، گھاہ اتھا لگی جائے، میں نا تے ڈڈیال لیول نے میں ماشاءاللہ گراؤنڈ چ کم جاری ہے، پاپے لگے ہوئے، کئیاں بیلچے انہاں چائے ہوئے، پتھر کٹھا کری رہے، بڑا بڑا پتھر جتنا آیا نا، او سارا کڈی رہے۔ کیونکہ گھاہ تے حصہ لگنا کونی ہے، اس واسطے خالص مٹی چاہینی ہے، جس نے وچ اے گھاہ لگسی ہے۔ انہاں پتھراں وچ چھاواں آلے بوٹے نہیں لگنے، تاں گھاہ کتھوں لگسی ہے؟ نشانات اتھا انہاں لائے ہوئے جی۔ اس سفیدی نے اندر جتنی جگہ ہے نا، او پار ایک کھمبے، اتھوں گھنی نا اتھا تک۔ اتھا انہاں اے جگہ صحیح کرنی ہے اور اس نے اندر لانا ہے گھاہ۔ سائیڈاں وچ جیہڑی جگہ بچسی نا، اتھا انہاں لانا ہے جی خوبصورت خوبصورت بوٹے، چاہے او پھلاں نے ہون تے چاہے پھلاں نے ہون۔ السلام علیکم جی۔ جی وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ جی الحمدللہ۔ آپ کا نام؟ جی میرا نام عمران مصطفیٰ ہے اور میں یہاں پر لیکچرر ہسٹری کام کر رہا ہوں۔ جی راشد صاحب، اس طرح ہے کہ ساڑے کالج نے اندر جڑا ہے تقریباً چار کلاساں چلی رہیاں، انٹر، اس تو علاوہ تین سمسٹر چلی رہے ساڑے کول جڑے نے ایسوسی ایٹ ڈگری ان ایجوکیشن وچ۔ ساڑے کالج نا سب کولوں بڑا مسئلہ سا، او گراؤنڈ نا سا۔ شوکت صاحب اور ابرار صاحب آئے، اساں انہاں کی اپنے سارے مسائل تو آگاہ کیتا کہ ساڑے کالج نا سب کولوں بڑا ایشو ہے، او گراؤنڈ نا ہے، کیونکہ اساں کی نہ اتھا اسمبلی کرائی سکنے ہیں اور نہ ہی اساں جڑا ہے کسے قسم نا کوئی ایونٹ کروائی سکنے ہیں۔ پھر تقریباً یہ فروری نی گل ہے۔ اس تو بعد او آنے اساں یو کے جاساں، اتھے اپنے جڑے دوست احباب انہاں نال ایک ساری چیز شیئر کرساں کہ کیونکہ گورنمنٹ کول اس طرح نی فنڈنگ نہیں ہے کہ اتنے بڑے پروجیکٹ کی اساں جڑا ہے اپنی سطح پر کری سکاں محکمہ نا۔ سو پھر اتھا گئے، او پھر پچھلے مہینے واپس آئے، انہاں نے سارا پروجیکٹ لانچ کیتا ہے اور یہ عوامی تعاون نال ہوئی رہیا، جس وچ ساری جڑی ہے مقامی کمیونٹی شامل ہے۔ تے انشاءاللہ کم شروع ہے۔ تے اس کم نا جڑا ہے بڑا بینیفٹ اساں یہ ہوسی کہ اساں جتنے بھی کالج نے کوئی پروگرام ہوسی، اس کی اسمبلی جڑا سب کول ساڑا بڑا مسئلہ سا۔ اس تو علاوہ جس ٹائم شدید سردی ہونی ہے، اس ٹائم جڑا ہے بچیاں جڑا ہے دھوپ نے وچ جڑا ہے کھیلی سکنیاں، گراؤنڈ ساڑے کول موجود ہوسی۔ اور دوسرا اساں کی محکمانہ جڑے نے او مختلف سپورٹس ہونے، مہینہ نا ہفتہ محکمانہ ہونا کہ تساں سپورٹس کالج نے اندر بناؤ۔ ساڑے کول کوئی ایسا ایونٹ نہیں سا، اساں پھر جڑا ہے مرکز وچ جانے ساں، جڑا سٹیڈیم ہے ڈڈیال، تے اتھے جائی تے اساں پھر ہک ڈے نا کوئی بڑی مشکل نال ارینج کرنے ساں اس کی۔ تے ہن اے ہوسی کہ ساڑا گراؤنڈ بنی جاسی، ساڑے مسائل جڑے نے اساں کالج نے اندر حل ہوئی سن، اساں کی سپورٹس نا جڑا اچھا اساں ایونٹ کری سکنے آں۔ تساں کیا سمجھنے کس حد تک تساں نے مسائل حل ہوئی جاسن اس حصے نال؟ جی، بہت زیادہ انشاءاللہ۔ جڑا ساڑا گراؤنڈ ایک ساڑا میجر جڑا سب کولوں بڑا ایشو سا، باقی بھی چھوٹے موٹے پرابلم کالج نے اندر ہیں، لیکن جڑا ساڑا سب کولوں بڑا ایشو سا، او گراؤنڈ نا سا۔ تے اے حل ہوئی جائے تے انشاءاللہ بڑی امید ہے کہ بڑا معاملہ بہتر ہوئی جاسی۔ باقی ساڑے جڑا ہے نا، ساڑے چار یونین کونسلاں وچ تقریباً آلموسٹ بچے، شاید ہی کوئی بچی جڑی ہے ساڑے کالج وچ انہاں یونین کونسلاں وچ نہ ہوئی، اس میں بالخصوص رائے پور، سملوٹھا، سیاکھ، چھترو، خادم آباد اور کنڈور، یہ تمام علاقے نی بچیاں ساڑے کالج وچ اچھنیاں۔ اور ساڑا جڑا اکیڈمک رزلٹ ہے، جس کی آخنے کہ ساڑا جڑا مین مقصد ہے، وہ تعلیم پر فوکس ہے۔ پچھلے سال ساڑیاں تین پوزیشناں آئیاں، آزاد کشمیر یونیورسٹی نی جڑی کل تاریخ ہے، یعنی کہ 1982 یونیورسٹی قائم ہوئی، اور کسے بھی ادارے بیک وقت جڑیاں تین پوزیشناں نہیں گھندیاں نے، اساں گھندیاں، ساڑے ادارے گھندیاں۔ ماشاءاللہ۔ 2023 نے اندر ایسوسی ایٹ ڈگری ترے پوزیشناں جڑیاں، پہلی، دوسری اور تیسری، اور وہ ساڑے ادارے نیاں آئیاں۔ تے باقی بھی اساں پوری طرح فوکس ہے کہ تعلیم اور تعلم جڑا ساڑا بنیادی کام ہے اس پر ہووے، تے باقی جتنے بھی مسائل ہیں انشاءاللہ کمیونٹی نال ملی تے اساں انہاں کی سالو کرنے کی کوشش کرنے ہیں۔ تے باقی سٹاف نی صورت حال کیا ہے؟ سٹاف سر ساڑے کول آلموسٹ تقریباً جڑا ہے وہ آرٹس نے سبجیکٹ جڑے وہ سٹاف پورا ہے۔ سائنس نیاں جڑیاں ساڑیاں دو اسامیاں وہ خالی ہیں، کیمسٹری اور میتھ نی۔ تو وہ امید ہے کہ ہن پبلک سروس کمیشن جڑا ہے وہ اس ٹائم شیڈول اعلان کیتے آ ٹیسٹ نا، وہ ٹیسٹ انٹرویو مکمل ہوسی، انشاءاللہ اس تو بعد جڑی وہ بھی ساڑے کول سیٹاں فل ہوئی جاسن۔ بعض اوقات یہ ہونا کہ اساں کے سٹاف نی کوئی کمی ہوئے تو پھر اساں جڑا ہے وہ وزٹنگ لیکچرر بھی کری تے اپنا نظام جڑا ہے وہ اساں چلانے، یعنی کہ تعلیم کے اساں متاثر نہیں ہون دینے۔ بیسیکلی یہ کالج انٹر ہے یا ڈگری ہے؟ جی، بیسیکلی جڑا کالج آفیشل ہے وہ انٹر کالج ہے، لیکن اساں 2016 تو جڑا ہے، کیونکہ ڈڈیال جڑا گرلز ڈگری کالج ہے، اس سے پتہ ہے کہ رش بہت زیادہ ہے، کافی بڑی تعداد ہے، انہاں کی مینج کرنا مشکل ہے۔ تے دوسرا اساں علاقے مقامی سطح پر سہولت دینے واسطے 2016 تو جڑا ہے تے ڈگری کلاسز بھی شروع کیتیاں۔ اس وقت بھی ساڑے کول تین سمسٹر جڑا ہے، کیونکہ ہن وہ پرانا جڑا سسٹم سا بی اے والا، وہ ختم ہوئی گیا، ہن سمسٹر سسٹم چلی رہیا، وہ تین سمسٹر۔ کافی حد تک حل ہوئی گیا مسئلے مسائل۔ جی، گراؤنڈ نا جڑا سب کول ساڑا بڑا مسئلہ ہے، وہ الحمدللہ وہ سالو آؤٹ نی طرف جائی رہیا، اس پر کم جاری ہے اور امید ہے کہ انشاءاللہ نیکسٹ ڈیڑھ دو مہینے تک وہ کمپلیٹ ہوئی جاسی۔ اس تو علاوہ ساڑا اتھا مسجد ہے ساڑی چھوٹی جی، اس نا ایک ایشو ہے، وہ ساڑے کول جیہڑی ہے اس نے پراپر، یعنی کہ پہلے اس وقت بنتی ہے جس ٹائم عمارت بنتی ہے، 96 وچ تقریباً عمارت بنتی سی، 20 سال تو بہت ٹائم ہوئی گیا، تو او ڈیمیج ہوئی ہے، اس نی ریپیئرنگ نا ایک بڑا مسئلہ ہے کہ اس کی دوبارہ ریپیئر کرنا۔ اس تو علاوہ ساڑا سٹاف جیہڑا ہے او بعض اوقات جیہڑا ہے باہر تو ہونا ہے، ٹھیک ہے؟ جی۔ کیونکہ فیمیل ادارہ ہے، تے اس وچ اے ہونا کہ ساڑے کول جیہڑا ایشو ہے او ہاسٹل نا ایشو ہے، یعنی کہ ہاسٹل اگر ہوئی جائے، موسٹلی کالجز دے اندر ہاسٹل ہونا ہے، لیکن ساڑے کول ہاسٹل نہیں ہے۔ اگر او ہوئی جائے تو او وی ایک بہتر سہولت ہے تاکہ سٹاف جیہڑا ہے بر وقت جیہڑا ہے صبح ہاسٹل وچوں کلاسز گھنے اور پھر مڑی جائے، کیونکہ موسٹلی سٹاف باہر نا ہونا ہے۔ کی میسج پیغام؟ میسج پیغام ایہہ ہے کہ ساڑا ادارہ ہے، اساں ساریاں کی کیونکہ ملی تے چلانا ہے، تاکہ اے مقامی سطح پر جتنی وی بچیاں انہاں کی سہولت جیہڑی ہے او جاری رہے۔ تے اس نے واسطے مقامی کمیونٹی جیہڑی ہے او ملی، جس طرح شوکت صاحب ہیں، ابرار صاحب ہیں، شریف صاحب ہیں، سب بندے ملی تے اس پورے علاقے نی، خادم آباد، کنڈور، سملوٹھا، جتنی وی کمیونٹی ہے او ملی تے اس کی کم کی اگے چلی دے۔ تے باقی وی احباب نال ایہہ گزارش ہے کہ سب ایک دوسرے نال تعاون کرن تاکہ ادارے اس ویلے اساں موجود ہاں جی مسجد نے اندر۔ جیسا کہ عمران بھائی ہوراں بایا سی ہے کہ اس مسجد نی صورتحال بہت ہی زیادہ خراب ہے۔ اپر اس طرح اساں چیک کرنے سو ہے چھت۔ اتھا اساں کی خاص کر اس طرح نی چھت نی ضرورت ہے، کیونکہ بارش ہونی ہے تو بارش نا پانی سارا اندر اچھنا ہے۔ دیواراں اس نیاں ٹوٹلی ڈیمیج ہیاں اور اس نے اپر جا چھت پیا ہونا، او فائبر نا پیا ہوا ہے، جس نی وجہ سے سارا پانی اس نے اندر اچھنا، او وی آلموسٹ ہی ختم ہی ہویا ہوا ہے، جس نی وجہ سے سارا پانی اندر اچھنا۔ اس بارش نا پانی اچھنا ہے، ظاہر ہے قالین اور صفاں جیہڑیاں او خراب ہونیاں۔ تے انہاں اے اپنا سسٹم چلایا، مصلے اس نے اندر وغیرہ رکھے تاکہ انہاں نی سیفٹی جیہڑی او خراب نہ ہوئے، جس ضرورت پے بندہ اتھوں کڈی گھننا ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اس نا جیہڑا کم سٹارٹ ہویا، او تاں میکی بہت ہی اچھا لگا، تکی تاں خوشی وی ہوئی ہے، پر اس نے نال ہی اے چیزاں تکی نا دکھ وی بڑا ہویا ہے۔ اے تاں ساڑے انکل سن شوکت صاحب، انہاں نے اتھا وزٹ ہویا، انہاں اس نی صورتحال چیک کیتی ہے، تاں پھر انہاں اپنی ٹیم نال گل کیتی ہے۔ تاں اس نے کمے واسطے کہ اساں اتھا ایک گراؤنڈ بنانا ہے، پلان کرنا ہے، اے تاں حصہ ہوئی گیا۔ باقی کافی زیادہ ایریا اس نا اجے وی اسے طرح ہے، جنگل اتھا پیا ہوا ہے، کوئی حال نہیں، کوئی کچھ وی نہیں۔ اللہ کرسی ہے، اللہ کرسی ہے، اے وی انشاءاللہ ایک دن بہتر ہوسی ہے۔ کم نی ہن شروعات ہوئی گئی ہے، تاں انشاءاللہ اگے اسے طرح اے کم جاری رہسن۔ تاں ایک دن اے کالج پورے علاقے ایریے وچ ناں روشن کرسی ہے۔ تاں باقی میں تکنے آلیاں کی ایہہ آکھساں کہ تساں اپنے علاقے ایریے نیاں بچیاں اس کالج وچ داخل کراؤ ہے، کیونکہ اے کالج ساڑے علاقے نی آن شان ہے۔ اگر اے کالج اگے جاسی ہے تاں ساڑا علاقہ ترقی کرسی ہے۔ باقی اج نی ویڈیو دوران اگر کسے قسم نی غلطی کوتاہی ہوئی گئی ہے، کوئی کمی رہی گئی ہے تاں معاف کریا، تاں بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ۔